سلام كما يتمشيك برات غطاء تليفون وير تيفين لومي عربي 24 المقابي ساعة شعات استرالو زينام السنة روح يزولكم قريبا لهم نمك تالكم بخبر سعد من مساحاتكم تسنحن ميكال حدقو فلما قم بكأنت وتعطوه فيلم بيت عيوم سنع حاتين ألبو طلبات حرشة وبروجكتات من ملاد مع سراحية سلاسل اللهم هاكوس جنفر زوعان سباب غع سرحتنياتات نمعبايا بمحيالو دابطاتو يشرح كم زلو حبيرو إسران 4 مقابي تاقراو معرتي جيبي بزتفلاليا النغاغاحي مسانادوتات زكيرام أبو زيناتات وطايا بسوريا بالعلستدكونا معسكر سراوت أمريكا متقعد كم تخيلة تقريزو أبو إكواتوريال غيني ماربرغ بزتسمي فيروس محلالف إيبولا مثل حمام 17 بيتوم سيمين كوريا نيكلساوي أطوار زواد الله سبال بونفاري تابت حتى بحر كنسفتنات حبيرام زرزر زينام بيت عيوم سنع حتين ألبو زمناوي تكنولوجين بوعاغ مسبن بمعطاق نسرعات مسنو عبيت ديقاتات فابريكاتات زمناوي من ربح انسساتات كالن زردلو وصيت حتين بمسرحن بمسنعن عد معي سراحية سلاسل اللهم نتسبتا وكيل رينا كالمبراتو يوناس أبراهام أب ألبون الصباح هايكوتا تدوكينو زركب بيت عيوم سنة حتين أب استفلالي كبابيتات هاقرنا نزل سلاسل زلو حرشاوي بروجكتاتن كالت كالاتن زدلنا وتي بمغراب أدمعي أبركتو يقبر كم زلو تقريتهم أكاد بيت عيو أتو أمان تكين يرينا بزهبا حبريتا توداداري فريات ناي ممسرح بقعات زلو زمناوي تكنولوجي تعاتيقو كم زلو بمتكاس نسرعات مسنو عبيت ديقاتات فابريكاتاتن زمناوي مفر انسساتاتن زدلو تسيت حاتين كمون تانكرات كالن بمسرحن بمسنعن زغرب طلبات أم مملاء كم زركب أبريهم أبزور شوبزي قرصت فيسكو فانكو علي قدر عدو عمر كركبت أفيمبول كل زلو مولبر زلو حرشاتنا نعوز خونا يكون باتسقنا نعوز خونا يكون باتات سرح نعوز خونا يماي بمولو عينت سرح بمولو أبزور شبيزي سرح بدحريو نزلنا يمقبو تكالاتنا نتوعن فابريكاتات ناي سالسا فابريكاتات ناي قسمات فابريكاتات ناي فينو فابريكاتات ناي مقبو انسسا من مسرح مقبو انسسا قليلنا نتوعن بمول تكالاتك أبزي سرح مالتي شباب 200 إسران كنتال 230 كنتال لنا 210 كلتا دينامو ني 500 حد دينامو تسكيمو ابحر زاتو فلوت ابزي تسريعو تانكرات بالمعجي بزح تانكرات ابزي تسريعو من فابريكاتات دخون ولا نزن كالوت تكالات قلقل زخون كال إريجيشن دخون نغرات نبولو عجز نفتات نوزلنا زبعل لينيار في بوت تبعال نايز تكال زي وتيتي قدم روتاري زنبره حجنا لينيار كيرنا يزلنا ابحال حل نتفتالو قطالي تكتريو تخليهم درو أبع الكركبة تونكم متفتينو أب قرصة تونكم متفتاتنا لنا وتيتون صبوا ترى يقولوا كاب دقت راي تأتوا ديكونس ستينلس لاميرا أتيو نعوزون مولتات انت صراحة نقولت كان عطفك زدل نقرات نقبرك سبيرات ناي تراكترات سبيرات ناي فابريكاتات سبيرات ناي كله سرح لا تسرحي أبز زخيد قال انت هلو بمهزمة ناي زتكال تبوتات نعطفك كيبيكلات مسرح ممقب انسات مسرح عبيتي على حال ناي كبت نسرح زلنا كم ابنت كتقاسي قال مالتيو ناي كباب حدا شحكبتي حدا اب هانغار تسريحو نعوز خون مكافل بمولو تاوزلو بارتيشن ناي تنكبتي ممقب ناي تنكبتي ناي ماي سرح بمولو ابزي وركشوب تسريح بزخيد نغاريو زي سرح مالتيو تبيت عيو كاب استفلاليا ناي تكنيك ابيات تمرتن كوليجاتن استمرقوا مياويان مس زمناوي مسارحيتات تلاليوم نتي بكل حساب استمهرو بجبراوي سرح نخدرعو ابي اجام كم زلوون حبيرو از وركشوب نتفتاتو بمسرح تراي زيكونس ممال عمسب مسلت انت مهرو كان خالق بتي منقس يحزو زلو وفري بزتخال متن كله بتكنيكال كل زمت تمهرا يكون كان خالق يكون بملؤ نابز تكالات زندمت بجبراو سرح ممهر نبعلو
نايتي وركشوب نتفتي مالتي حجيت سب حدا مسمتس كابز خوت خلو كن 4 تكون يلوت تز ابز زفر زلو سب كتريون قالها بتعمي صباح نغو ابز واغاش باركا حدا وركشوب تراي زي كنس 4 5 وركشوبات 10 وركشوبات غير كمان كاكل زيكل مس زلو حجنا لمعت مدبات مس زلو سفيحنا يسرع مدبات مستقفحنا يتبوتا الراي خاص نزبوت هذا مرحو نزبوت هذا خسر نزبوت هذه كما عملوا لو تخمط زخول سبات بقعة سبات أبزي فري له إلى أمن يخلي أتو أمانة سعبو عتيقهم بزلو تكنولوجين بقعة مياويان تحجزهم نزم صم طلبات كم قدامنتون مملا أبقى صالي سرحن معبالن كم زركبوا بمحبار أبمصاي مز تكبر جزيف المعتوي مرباز زدارك أبركتو كم زهلوهم بتوسخ جليسهم بزو سدو كبيد ناي انفستمنت سقمتي نعوز وقع حدش ماشينات سقاب موديل 2019 ماشينات حيزو يزرع او على مالو زبال كبرتي بريس بريك ناي 6 متر شاري ناي 6 متر قال بريس بريك كوم ناي 3 متر ناي 6 ناي 3 متر شاري ميشن بايب بندي ميشن ليز عبيتي دعم عبيتي هيج زغنا ليز ناي 4 متر ناي 3 متر قال زغنا علم بصيحو زلو تكنولوجي ناي ماشين بتحول له إذا خزارب خليه. أبتبيت عيوكا بزنة فاكيلاتات إنجنر ليديا قبر سلاسي أبزهابة توريتو بزقسمو قبراوي سراح فلتاتهم ملؤنة كم زرخبة غيسا أبزعبي عمام تساتيفا بقعتا خطعبي زلوا دلونة هالرقاقيتا مجمرتا بتعمي زو مسكنو بلك منجستنا زي عدل زي زهابنا بلاس أبزولو منسا أزي نفعي خمسة تري وطنحكم بزوح نايتو مكرولوت كاقيرنا لنا عبت مرتينا آسينا نزلهم عدل كتقوم لها يلابو منسي الروبيل نقاب وغنو أبتي بيت عيوك مدبن كالو زنبرو فلتات أزيو دروت منبارو أبزوان زغن تكنيكاوي بقعات بمتراي لعلي 4 موياتات كم زملخي أنا تسيرو أبزينا مويات رينيو حجون كم مهارون وزن تهارون كينا عبيران سرحالنا كله أبزي بقبري سلودي ودلو كله يرغب علم يمسرحو سرح ناب كالزينا مسنسقرم حاكوسة جنفر زوبعان سبا بقع سرحتنياتات كبن مبالا بمحيالو دابتاتو اتو كيرو غيرو يسرحالهم وكيليرينا تخا قبر غدوس بملكة صبصاب نزدالوتو تحستو دانايت قبريوت كتغربعهم ጨንፈር ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ዞባ አንሰባ አፍልጦ ሰራሕተኛታት ኣብ ሕጊ ዕዮን ምዕባይ ኣብ ምሕያል ውዳቤታት ሰራሕተኛታት ኣተኪሩ ይሰርሕ ከም ዘሎ ሓቢሩ ሓላፊት ጨንፈር ኣቶ ብርሃን ገብራት ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ሰራሕተኛታት ጉባኣቶምን መሰላቶምን ከም ዝፈልጡን ከም ዝሕለወሎምን ምግባር ካብ ቀንዲ ዕላማታት ኮንፌደሬሽን ምዃኑ ብምጥቃስ ብቑዕ ጥዕንኡ ዝተሓለወን መሰሉን ጉቡእን ዝፈልጥ ሰራሕተኛ ንምፍራይ ውዳቤታት ሰራሕተኛታት ምድልዳል መሰረታዊ ከም ዝኾነ ገሊጹ ሃኮሰኤ በአዋጅ ሕጊ ዕዮ ዝመሓደራ ትካላት ንምቁፅጻርን ንምክትታልን ዝቆመት ኣካል ከም ዘላቶ ንመሰል ሰራሕተኛታት ዘየኽብራ ትካላት ሕጋዊ ስጉምቲ ከም ዝወስደለን ውን ኣብሪሁም ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ንኡዞባታት ዒላ በርዕድ ሓጋዝ ገለብን ሓመል ማሎን ምስ ምምሕዳራት ንኡዞባታት ብምርድዳእ 150 ደቂ ኣንስትዮ ኣብ መፍረደርሁ ብምንጣፍን ኣብ ከባቢኤን ዘሎ ጸጋታት ኣብ ረብሕን ብምውዓልን ብቁጠባ ነፍሰን ዝኽእላሉ ባይታ ንምፍጣር ናይ 1.5 ሚልዮን ናቕፋ ገንዘባዊ ሓገዝ ከም እተዋህባ ኣብ ከተማ ከረን ድማ ን76 ሰራሕተኛታት መንግስቲ ኣብ ዕለታዊ ንጥፈታቶም ዝሕግዞም ስልጠናታት ከም እተዋህበ ብተወሳኺ ሓቢሩ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ትካላት መንግስቲ መዋዕለ ህፃናት ንምስራሕ ዝተዘተየሉ መደብ ክሳብ ሕጂ ኣብ ባይታ ተግባራዊ ክኸውን ከም ዘይከኣለ ዝሓበረ ኣቶ ብርሃን ደቂ ኣንስትዮ ቆልዑ ሒዘን ናብ ስራሕ እናወፈራ ይጽገማ ስለ ዘለዋ ኩለን ትካላት መዋዕለ ህፃናት ንኽሰርሓ ጽዑቕ ጎስጓሳት ክግበር ምዃኑ ብምንጻር ነቲ መደብ ንዘተግበረ ትካል መፍረ መድሃኒት ኣዘል ሞጊሱ ኣብዚ ዓመት እዚ ኣብ ምሕደራ ገንዘብን ንብረትን ከምኡውን ስታቲስቲክስን ስነ ፍልጠታዊ ስርዓተ ሓበሬታን ዘተኮሩ መደባት ስልጠና ተሰሪዖም ከም ዘለው ኣብ ቀረባ ግዜ ድማ ኣብ ከተማ ከረን ማእከል ስልጠና ቴክኖሎጂ ኮምፒውተር ምኽፋት መደብ ከም ዘሎ ኣነጺሩ ኣብ መወዳእታ ሰራሕተኛታት ንዘጋጥሞም ናይ ስራሕ ክርክራት ብኣግኡ ንምፍታሕን መሰላቶም ንምኽባርን ምስ ሃኮሰኤ ጥቡቕ ዝምድና ክፈጥሩን እዋናዊ ሓበሬታ ክህቡን ኣዘኻኺሮም ኣግራው መዓልቲ ቲቪ ሎሚ ብዝተፈላለየ ኣነቓቓሒ መሰናዶታት ተዘኪራም ወኪሌሪና ናዝሬት በይን ዘዳለቶ ጸብጻብ ፎርትን ዓንዶም ከተቕርበያ
24 መጋቢት አህግራው ማዓልቲ ቲቪ ብርግጽ ንቲቪ ክነጥፎ ንኽእሊና ብዝብል ቴማ ብደረጃ ሃገር ብዝተፈላለየ መሰናድኦታት ኣብ ኣስመራ ተዘኪራ እቲ መደብ ካብ ባሕቲ መስከረም ክሳብ ሆስፒታል ኦሮታ ዝተጓዓዘ ሰልፊ ተምሃሮ ሕማም ቲቪ ንምክልኻልን ንምጥፋእን ዝሕግዙ ኣነቓቕሓቲ መሰናድኦታት ከምኡውን ውድድር ሓፈሻዊ ፍልጠትን ባህላዊ ትሕዝቶን ዘጠቓለለ እዩ ነይሩ ኣብ ሚኒስትሪ ጥዕና ዳይሬክተር ምክልኻል ተመሓላለፍቲ ሕማማት ዶክተር ኣርኣያ ብርሃን ኣብ ዘስምዖ ቃል ኣብ ዝሓለፈ ዓመታት ብዝተኻየደ ጻዕሪ ኣብ ምንጻር ምሕካም من كاي ملكفتن موتن رؤي لو تخم تمزجب بمتقاس حمام تيبي متحلالفين مكلاخلين بنطور زفلتن فوس زلون بمخانو بعتو بنت سارحنا له زين عوت له مخنيات يلن كبل عن تصيروم حلافيت مقطعار تيبين دوين سيستر هيوت نغوسه دما اتعلت نت حمام من مطفاء بسلاسل مدبات ابا حلافنت اتسكم مخانا بمحبار زلو حقفات بملاي بوهدت كسرح كم زدلا غنزيبا وكيل بيت صحفت ودبت عنا عالم ابي ارترا دكتور اسفاش تهي بوغنا ابا هغور افريقيا كاب 2015 كساب 2021 موت بسنك تيبي ب 26 ميتاويت كم زنكي بمتقاس امدايات مكلخالن مقطارن زلو بدهوتات مزوق دما اتزدلا غسغاس كمزغب كم زكال غليطا اموداتا نعوتات وددر حافشاو فلطت شلمات تعديلوم اهغراو معلت تيبي بدرجه عالم مبل 41 بدرجه هاجر دمان مبل 25 غزيات تذكرام نبرتي استفلاليا كباويتات غاش باركا مسمم حداراتن كالوت محورات منغستن تواهيدوما بمدبات مغتن لمعاتن استوافرو جغانو حيلتات مكلخال ناي انغدوتن مزنقعن مدبات وديبوم بمسارات حابريتا وكلتي إرينا ابنو زوباتات شامبكو بارونتو اقردت هايكوتا غونيه لعلاي غاش لوغعان سبان غولجن هزبي اغلماي بمدلاو نتو محابنن كبرتن هزبن هاجرن زغنو معتات سلتعوتن ادمعنا بركتو مسغانا قريبوم اما حدار زوباغاش بارك امباسادور محمد علي حوري نتي توغسوتات بمغاس مريانايتي اب منغو حزبن سراويتن زلو سطوم طمرت كم زغونه غليصو ازست نايتنا هاروتا دما تي بحزبن ممحداراتن ستودب مدبات فنان زبرخن زلعلو وفي سراح درخي زفترن كم زغونه بمحبار اب حقف حزبهم ماميقوم كلو كاباتهم زحتت كم زمالو አረጋግጧል አብኑ ዞባ መንደፈራ በልማዓት መቆርድን ሽናገዳስነቱ ከመግብን ዘተኮራስቶምራዊ ቆስቋስ በ22 መጋቢት ተካሂዶም حلافي بيت صحفة حرشابتينو زوبا أتو برخة تخلص لاسه مقردن الشعب الستي حبتام تحستو بغللو عبز خنوبوتا كفري كم زغل تغلي مخانو بمتقاس حرستوت روحاتاتو تغنزيبون بسفيحون مفراو تبقصوتات كوستو مخيروم أتو برخة وسيغو ممحدارات هزبي عب مقوس كواس كسرحة عبيت مقبد ما كم أقداس مقبين من للايو قدن كقبرات تلابيوم كيلا لمعات حملتن فرتاتن أتو كبراب قرماين كيلا عبيت نابرا ويني إيوبن بوغنم مقرد النشي بملكع حبستي تبسي سلطة مالمالاتان صمغن كدالو كم زغل بمحبار بفلاين هزانا تمرات مقب كم زغنا راديو تساتفتي بوغنوم هزبي بقبو من تكفلتون كجنزبون بتصحف كزرقحن عبابات التمرتي كستمحارن زبريتوتا تغريبهم اما عدارنو زوبا من دفراتو هزكاس وبت عب زهابو مزازم قال افراينتن تتقامنتن مقردنش نمعباي نفس وقف من محدار كبابي بعتو بكسر حلو اتحساسيبهم اب زوبا عن سبانو زوبا حجازن زوبا كاشباركانو زوبا هايكوتان بقعت تمرتن مرغاص ابز حجز مريات زتيوم ابنو زوبا حجاز زاب استخاير ركب معوري اغلغلوتن درجان تمرتن كهلو صعارتات يكايدو كانتلو تحط وصيتن شرلتنتن تمهارون مسرح ممهارم استمهارم بالوتاي صولو سلازلو سلوساو زندنا كحيل صاويت قريبوم تساتفتي رحق عدتات كبابات تمرتي حصت مصحفتي صبت ممهار كفلتات كمون تحط تساتفنت ولدي اب مكتالكم عتو قلحتا كوهابو تلابيوم ابنو زوبا هايكوتا دما حلافي اغلغلوت تمرتي ممر عبد القادر عبد الله بزهابو حبريتا اب مجمار تمرتي زره مدنغواي ممهرانن تمهرون سبخسا غماو من نبابرو زيتطرنف عدتات واحد ممهر كفلتات كمون ناي تمرت عدميهم زاخلو قلعو ناب معد تمرت زي ملاخ
እቶም ጎሊሖም ዝረኣዩ ጸገማት ምዃኖም ገሊጾም መምህር ዓብደላ ቃድር ኣስዒቡ እቶም ጸገማት ብዕምቀት ተለልዮም ምስ ምምሕዳራት ህዝብን ማሕበራት መንግስትን ብምውሃድ ዕቱብ ስጉምቲ ክውሰድ ምዃኑ ኣነጺሩ ዜና መስዋዕቲ ገሊም ተጋዳላይ ኣምባሳደር ናፍዕ ሓሰን ኢድሪስ ኩርዲ ብዝሓደሩ ሕማም ትማሊ 23 መጋቢት ኣብ መበል 78 ዓመት ዕድሚኡ ኣብ ጅዳ ስዑድ ዓረብ ተሰዊኦም ኣብ 1964 ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝተሰለፈን ኣብ 1973 ኣብ ህዝባዊ ሓይልታት ዝተጸንበረን ተጋዳላይ ናፍዕ ኣብ ፈረንሳ ሓላፊ ቤት ጽሕፈት ህዝባዊ ሓይልታት ኮይኑ ክሳብ 1991 ድሕሪ ምግልጋል ካብ ጥሪ 2003 ክሳብ 2008 ፍሉይ ልኡኽ ኤርትራ ብማሕበር ሃገራት ዓረብ ካብ ሕዳር 2008 ድማ ን4 ዓመታት ኣምባሳደር ኤርትራ ኣብ ፈረንሳ ብምዃን ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ ኣምባሳደር ናፍዕ ሓሰን ኩርዲ በዓል ሓዳርን ኣቦ 4 ውሉዳቱን እዩ ስነ ስርዓት ቀብሩ ድማ ሎሚ 24 መጋቢት ፍርቂ መዓልቲ ኣብ ጅዳ ስዑድ ዓረብ ተፈጺሙ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ በመስዋዕቲ ገዲም ተጋዳላይ ኣምባሳደር ናፍዕ ሓሰን ኩርዲ ዝተሰምዖ ምሪር ሓዘን ገለጸ ንስድራ ቤቱ መቓልስቱን መሳርሕቱን ጽንዓት ይሃብኩም ይብል ዝኸበርኩም ተዓዘብቲ ድሕዚ ሓጻር መሰጋገሪት ንሃገራዊ ዜናታት ሒዘኩም መለሰኩም ንምክትታልኩም ክትቀጽሉ ደግመ ብኸብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናውጥልክ ክብራት ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ ኣብ ሶርያ አንጻር ወታደራዊ ህላዊ ኣሜሪካ ዝቐንዐ ተቃውሞታት ንሓይል ኣብ ዝመጸሉ ዘሎ እዋን ብ23 መጋቢት ኣብ ምብራቓዊ ሸነኽ ሶርያ ብልዕሊ ዝተደኮነ ማዓስከር ሰራዊት ኣሜሪካ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ከም ተኻይደ ተቃሊሑ በቲ ኣብ ኣውራጃ ዲር ኣዞር ዝተፈጸመ መጥቃዕቲ ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ከም ዝወረደ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ፔንታጎን ኣፍሊጡሎም እቲ መጥቃዕቲ ኢራን ብትድግፎም ዕጡቓት ከም ተኻይደ ዝኸሰሰት ኣሜሪካ ኣብቲ ከባቢ ደብዳብ ነፈርቲ ከም ዘካየደት ሓቢራ ኣላ በቲ ደብዳብ ብውሕዱ 11 ሰባት ከም ተቐትሉን ሓያሎ ከም ዝቆሰሉን እዩ ዝቃላሕ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድሕሪ እቲ ኣሜሪካ ዘካየደቶ ደብዳብ ኣብ ምብራቓዊ ሸነኽ ሶርያ ኣብ ልዕሊ ዝርከብ ማዓስከራ ተወሳኺ መጥቃዕቲ ሮኬት ከም ተፈጸመ ተገሊጹ ጸሓፊ ምክልኻል ኣሜሪካ ሎይድ ኣውስቲን ሃገሩ ተወሳኺ መጥቃዕትታት ከተካይድ ምዃና የጠንቅቕ በምህላው ኣብቲ ከባቢ ጸንሐ ጸጥታውን ወተሃደራውን ወጥሪ መሊሱ ክኸርር ከም ዝኽእል ተኣሚቱ ኣብ ሶርያ ዕላማታታ ንምውሓዝ ንሽበራውያን ከይተርፈ ከም ትዕጥቕ ትውቀስ ኣሜሪካ ኣብቲ ሃገር መጥቃዕትታት ከተካይድ ናይ ፈለማ ከም ዘይኮነ ብሰንኪ ድማ ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ከም ዝወርድ ይጥቀስ ቀንዲ ዕላማቲ ብዘይ ፍቓድ መንግስቲ ሶርያ ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ወፍሪ ኣሜሪካ ጸጋታት ምዝማት ምዃኑ ይግለጽ መንግስትን ህዝብን ሶርያ ወተሃደራዊ ህላዊ ኣሜሪካ ኣብ ሃገሮም ከብቅዕ ከቕርቦ ጸንሑ ተደጋጋሚ ጻውዒት ኣሜሪካ ጸማም እዝኒ ከም ዝሃበቶ ይፍለጥ ሓያሎ ካልኦት ሃገራት እውን እቲ ጠንቂ ጸጥታውን ቅልውላው ሶርያ ኮይኑ ዘሎ ወፍሪ ከብቅዕ ጻውዒት የቕርባ ምህላውን ይግለጽ ኣብ ኢኳቶርያል ጊኒ ዝተኸስተ ማርበርግ ዝተሰመየ ቫይረስ ዝመሓላለፍ ኢቦላ መሰል ሕማም ብውሕዱ 20 ሰባት መይቶም ብሰንኪቲ ካብ ምንካዕ ናብ ሰብ ዝመሓላለፍ ሓደገኛ ሕማም ብዙሓት ካልኦት ተረኺፎም ብምህላዎም ቁፅሪ ምዉታት መሊሱ ክዛይ ከም ዝኽእል ሰመዚ ጥዕና ኢኳቶርያል ጊኒ ኣሚቶም እቲ ብርቱዕ መድመይትን ልዑል ርስን ዘጠቓልል ምልክታት ዘለዎ ሕማም ኣብ 6 ኣውራጃታት ሃገር ተራቢዑ ከም ዘሎ ተፈሊጦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ሕማም ኣብ ታንዛንያ ከም ተራእየን ብሰንኩ 5 ሰባት ከም ዝሞቱን ዝጠቐሱ ጸብጻባት በተተሪዮ ዝተሻቐላ ጋቦንን ካሜሮንን እውን ናይ መጠንቀቕታ ኣዋጅ ኣውፅአን ምህላውን ኣረዲኦም ንምልባዕቲ ቫይረስ ዝገትእ ክታበት ዛጊድ ኣይተረኸበን ዘሎ ሓበራዊ ወተሃደራዊ መናውራታት ኣሜሪካን ደቡብ ኮርያን ከቋርጽ ትጽውዕ ዘላ ሰሜን ኮርያ ኒክለሳዊ ኣጽዋር ዝዋደደላ ሰብ ኣልቦ ነፋሪት ኣብ ትሕቲ ባሕሪ ከም ዝፈተነት ሎሚ 24 መጋቢት ገሊጻ እቲ ዕዉት ምንባሩ ዝተገልጸ ፈተነ 150 ሜትሮ ዕምቀት ኣብ ዘለዎ ባሕሪ ከም ተኻይደ ዝገለጹ ሰመዚ ሰሜን ኮርያ እታ ነፋሪት ኣብቲ ባሕሪ ንልዕሊ 59 ሰዓታት ከም እንተንቀሳቐሰት ኣረዲኦም
እዚ بعينته ፍልይ ዝኾነ ፈተነ ልኡላውነትን ግዛታዊ ሓድነትን ሰሜን ኮርያ ንምውሓስ ኣብ ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ምንቅስቓስ ኣገዳሲ ተራ ከም ዝህልዎ እቶም ሰመዚ ብተወሳኺ ሓቢሮም ሰሜን ኮርያ ከም መልሲ ግብሪ ናይቲ ደቡብ ኮርያን ኣሜሪካን ዘካየዶ ዘለዋ ተኽታኺ ክትብል ዝገለጸቶ ወተሃደራዊ ልምምዳት ፈተነ ዘመናዊ ኣጽዋር ከተካይድ ምዃና ከተጠንቀቕ ጸኒሓላ መንግስቲ ሰሜን ኮርያ ልኡላውነት ሃገሩ ንምውሓስ ኣድላይ ዝበሎ ወተሃደራዊ ስጉምቲ ከም ዝወስድ እውን ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ሓቢሩ እዩ ሓበራዊ ወተሃደራዊ ንጥፈታት ኣሜሪካን ደቡብ ኮርያን ቅልውላዊ ሓሱ ደሴት ኮርያ ክኸርር ቀንዲ ምኽንያት ኮይኑ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ኩናት ዩክሬን ብሰንኪ ምትእትታው ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ እናኸረረ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ኣባልቲ ኪዳን ዝኾነ ስሎቫክያ ሚግ 29 ዝዓይነተ ነፈርቲ ንዩክሬን ከተረክባ ጀሚራ ብጥቕላላ 13 ነፈርቲ ውግእ ክትልእኽ ምዃና ዝገለጸ ስሎቫክያ ድሮ ነተን 4 ከም ዝረከበተን ዝተረፋ 9 ድማ ኣብ ዝመጽእ ቀረባ ሳምንታት ከተስዕበን ምዃና ሓቢራላ ኣባልቲ ኪዳን ዝኾነት ፖላንድ ናብ ዩክሬን ነፈርቲ ውግእ ክትልእኽ ዝወሰነት ፋልመይቲ ሃገር ምዃና ይዝከር እቲ ውሳነ ነቲ ዓመቱ ኣቕፂሩ ዘሎ ኩናት ካልእ ኣንፈት ከትሕዞ ከም ዝኽእል ዝሓበረ ፕረዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ነተን ነፈርቲ ካብ ስራሕ ወጻኢ ንምግባር ስጉምቲ ከም ዝውሰድ ምግላጹ ይዝከር ሩስያ ኣቐዲሙ ናብ ዩክሬን ካብ ዝተላእከ ኣጽዋር ሃገራት ምዕራብ ከትዕኑ ከም ጸንሐት ጸብጻባት የረዱ መንግስቲ ቡርኪና ፋሶ ኣንጻር ሽበራ ዝቐንዐ ወታደራዊ ስርሒታት ክሕይል ትማሊ 23 መጋቢት ደጊሙ ኣዚዙ እቲ መንግስቲ ነዚ ትእዛዝ ዘመሓላለፈ ኣብ ሰሜናዊ ክፋል ሃገሩ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 20 ኣባላት ሰራዊቱ ከም ተቐትሉ ብምሕባር እዩ ነቲ ፍጻመ ዝኾነነ መንግስቲ ቡርኪና ፋሶ ኣብቲ ከባቢ ተወሰኽቲ ኣሃዱታትን ፍሉይ ሓይልታትን ከም ዝልእኽ ኣፍሊጡሎም ኣብ ቡርኪና ፋሶ ብፍላይ ካብ 2015 ክካየድ ብዝጸንሐ ሽበራዊ መጥቃዕታት ልዕሊ 10,000 ሰባት ከም ተቐትሉን ሚልዮናት ከም ተመዛበሉን ጸብጻባት ይሕብሩ ነቲ ተሪኦ ንምግታእ ብዝብል ምኽንያት ኣብታ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ክካየድ ጸንሐ ግዳማ ወተሃደራዊ ምትእትታው ፍረ ከም ዘይተረኽቦ ይፍለጥ ነቲ ጸጥታዊ ጸገማት ምስ ዞባውያን መሻርክቱ ክምክቶ ምዃኑ ዝገልጽ መንግስቲ ቡርኪና ፋሶ ምስ ፈረንሳ ዝጸንሖ ወተሃደራውን ጸጥታውን ውዕላት ብምስራስ ኣብ ሃገሩ ዝተዋፈረ ሰራዊት ሃገር ክወጽእ ከም ዝኣዘዘ ይዝከር መንግስቲ ማሊ ኣብ ሃገሩ ዝተዋፈረ ሰራዊት ፈረንሳ ክወጽእ ብዝኣዘዞ መሰረት እቲ ግዳማዊ ሓይሊ ኣብ መወዳእታ ናይ ዝሓለፈ ዓመት ከም ዝሰሓበ ጸብጻባት የዘኻኽሩ ናይ መወዳእታ ዜና ኣብ እስራኤል አንጻር ፖሊሲታት ቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ናታንያሁ ዝካየድ ናይ ተቃውሞ ሰልፍታት ማል 23 መጋቢት ብሰፊሕ መልክዑ ቀፂሉ ኣብ ዝተፈላለያ ከተማታት እስራኤል ልዕሊ ፍርቂ ሚልዮን ሰልፈኛታት ከም ተሳተፉ ዝጠቐሱ ጸብጻባት እቲ ኣሃዝ ኣብ ዝሓለፈ 3 ኣዋርሕ ኣብቲ ሃገር ኣብ ሓደ መዓልቲ ካብ ዝተመዝገበ ቁጽሪ ሰልፈኛታት ዝዓበየ ምዃኑ የረዱ ሰልፈኛታት ፖሊሲታት ቀዳማይ ሚኒስትር ናታንያሁ ንፖለቲካውን ቁጠባውን ኩነታት ሃገሩ ዝዕኑ ምዃኑ ብምሕባሮም ተቃውሞኦም ዝገልጹ ዘለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብዚ ናይ 23 መጋቢት ኣጋጣሚ ሰልፈኛታት ምስ ኣባላት ፖሊስ ብምግጫዎም ሓያሎ ሰባት ከም ዝቆሰሉ ተገሊጹ ፖሊሲታት ቀዳማይ ሚኒስትር ናታንያሁ እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግም ተሃንጾ ሰፍራታት ምስፋሕ ከም ዘጠቓልል ዝሕብሩ ጸብጻባት ሰልፈኛታት ነቲ ውጥን ብትሪ ይቃወሞ ምህላዎም የረዱ እዚ ናስታት 3 ኣዋርሕ ቀፂሉ ዘሎ ናይ ተቃውሞ ሰልፍታት ኣብ እስራኤል ፖለቲካውን ማሕበረ ቁጠባውን ጸገማት ፈጢሩ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ ዜና ንምዛማር ኣርስታት ዜና ክደግመልኩም ቤት ዕዮ ምስናዕ ሓፂን ኣለቡ ጠለባት ሕርሻዊ ፕሮጀክታት ንምምላእ ኣድማዕ ስራሕ የሰላስል ኣሎ ሃኮስ ጨንፈር ዞባ ዓንሰባ ብቕዓት ሰራሕተኛታት ንምዕባይ ኣብ ምሕያል ውዳቤታቱ ይሰርሕ ከም ዘሎ ሓቢሩ 24 መጋቢት ኣህግራዊ መዓልቲ ቺቢ ብዝተፈላለየ ኣነቓቓሒ መሰናዶታት ተዘኪራ ኣብ ዜናታት ወጻኢ ኣብ ሶርያ ኣብ ልዕሊ ዝተደኮነ ማዓስከር ሰራዊት ኣሜሪካ መጥቃዕቲ ኣየር ከም ተኻይደ ተገሊጹ
ኣብ ኢኳቶሪያል ጊኒ ማርበርግ ብዝተሰመይ ቫይረስ ዝመሓላለፍ ኢቦላ ምስል ሕማም 20 ሰባት መይቶም ሰሜን ኮርያ ኒውክለሳዊ ኣጽዋር ዝዋደደላ ሰብ ኣልቦ ነፋሪት ኣብ ትሕቲ ባሕሪ ከንዝፈተነች ሓቢራ ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎም ሸሰዳሎ ዜና ምስናዶ ኣብዚ ፍጸም ስለምክታልኩም ኣዝየ መስግን ተኸታታሊ ፊልም በርሀ ብዓግስቲ 10 ክፋል ፅዕባ ተወርብያ ወገን ሰላም